همین چطور شما داره میگه؟ زیاد، ها؟ یک بم دو هوا که موگه میه. بیشک خدا. صبر خدا کن که تا نفتم. مثل خانه جور کدن دیگه. انگیتی چوله، چوله جور کده. سی که چطور ماشاءالله حرفه‌ای آدم بوده. مثل که کو یک چادر سفید سر کده شه. اینه جای پایایش. دختر نفرم اینجا بچه. جای شم خالی بیننده عزیز دیگه. کسایی که د کوه آمده امروز خوب شغل کده. د کوټه زندگی نه. کسایی که نمده دیگه حتما د خانه خیه. اینه کوچه. آره دیگه، اون کاکای مم دیگه ماشاءالله لقمه ره زد. خوب گرمه. نوش جان، نوش جان. کسایی که دیگه در خانه یا گازم انشالله که خدا کنه باشد. نه که موسم خنک گیس نیه دیگه. نه دیگه. گیس نیه دیگه، جول جخل دیگه زیاده. تای جول باشن دمشی هم گرمن دیگه. آره دیگه. هر کس که امده خو انجوای منه دیگه. انجوای نه. کوچه ره بینگر، چای. زای شاه کاکایم خورده رهیه. نوش جان، نوش جان. جای شم خالی. ویو رم نشان بده دوستا. نه، نه، صحیح، صحیح. مو هم ده، اوه هو هو هو، ماشاءالله، ماشاءالله، چنگ تا شد. او برادر، بسا چنگ تا شد. او آده اینچ بچه شغل مکد، یا لیک نیه. از تو خواسته چنگ تا شده دیگه. ها، کس نمینگرنه دیگه. ها دیگه، جای شم خالی دیگه. آره. اور کسایی که ده چینل از مو نو آمده ویدیو ره سیل منه، سبسکرایب کنید، زیاد شم نره. آره، که دوران ویدیو سیل کدو، سبسکرایب کدو زیاد شم موره. کامنت حتما کنید که در آینده چه ساخت ویدیوها می‌خواید. این امروز هم الله توکلی مو برنامه جور کدی که بوری کو یک ویوز بخش شم بیگری دیگه. این امروز اونه نیت صاف منزل آسو. ها؟ دیگه ما دی که یک به یک اور چنگ شد، برفباری شروع شد دیگه. اون در راه شمو رم نشو دادی که چطور برف موبارید. این مرغا رم مینگرنید که ده اینجا هم داشته. آره. د ای مینه ظاهر شاه لالای که است بیسکوت آورده بود بخش امزی پرنده دیگه، اینچ خاک کده شیر کده بود. دیگه د ای برفباری ای پرنده چقدر گشنا بوده شه، شاید هم یگو چوچه موچه هم داشته باشد دیگه. د ای کو، اینی مسکین کوه بیابان دیگه آمده این امروز از دیست ظاهر شاه میمانی بیسکوت خورده رهیه دیگه. دختر نفرم اینجا بچه. خیلی رای قرخه. بار که بور شدم، حالا خدا. ای بشک دیگه. ای نامی، بیا بخیر. جارلی. کاکای مو تو معلوم میشه فقط د سرون K2 بور شده آردی ما. یار، مو تو معلوم میشه، لیکن چنگ تا شده معلوم نمیشه ده کجا است. اونو قدر راه ره آدم نمینگرنه. ایران کدام ساید بوری، ای ساید بوری. لالا استا که ما دید برف بودک ده طرف ډیم. ماشاءالله، اینچو قس برف باریده. ای مبارک شانه ده خیال. این دوستا، سی کید مثل که کو یک چادر سفید سر کده شه. دیگه اون یک رفیق مه ده اونچ رسیده، ظاهر شاه. اینه جای پایایش. این میت بورم دیگه از پشت سر. بله، فوتبالی چطور برف جمع شده. دیگه اونچی استاد مبارک علی شان آمده قد استودنت های خو فوتو گرفته رهین. ماشاءالله، خوب منظره یه. استاد، اجازت است ویڈیو کنم؟ زنده باد، زنده باد. ماشاءالله، ماشاءالله استاد. اون استاد مبارک علی شانن، قد استودنت های خو آمدن اینچی موسم رم انجوای نن، فوتو گرفته رهین. دیگه اینا بخش اسپورتس برای هزاره مردم سرفخریه. آره. دوستای عزیز، وقت که موسم صاف استه، از مری‌آباد سرون کوه اینمی کمبه دیده میشه. مینگرن آدم. یال مو اینده بیخ شی اوش نمی‌تنی از دیس که چنگه. باشت بورم نزدیکش، شاید که واضح بینگرن آدم. این کمپه خلک ټیم ناشه، اینا سر سر کوه تغراج تیر شده. اره، بچم برق بخشی کویټه آورده یا از کویټه بیرون از کویټه دیگو شار دیگه برق برده شه، خبر نی دیگه. راه را شارتکات زده، از سرون کوه همیتر تارش تیر کده که مصرف کم بایه. اره، همو کوټی نما ساخت. اینی رازینه شی، اینی اتاقک شی. سی کت چطور گرد گرد جور کده. یک روی شی چت نزده، اینی جای شیشتویه، رقم چوکی الی جور کده دیگه. اینی اجاق شی، اینی، صبر خدا کن که تا نفتم. اینی گرد چارگوش اینتو جور کده. اینی جای اجاقه، دیگ میگ بار نه یا آتش داغ نه. اینی جای دیگه. اینی پیشخانه بفهم جور کده، پیشخانه که آدم بیشه فرش مرش کنه بیشه. اینی سی کت. اینیم رقمی یک کوچ بالکنی که بیشن نظاره کنن، مثل خانه جور کدن دیگه. دیگه اینی انگیټی چوله جور کده، سی کت چطور ماشاءالله حرفه‌ای آدم بوده ده، هنرمند بوده ده که جای جور کده. ای آشپزخانه حساب کت دیگه. دوستای عزیز، این رازینه که بور شده رئی زبطه، ماشاءالله برف. دیگه اینتو جای جور کده. دیگه اینه چه خوب رازینه جور کدن. حرفه‌ای آدم بوده ده، ماشاءالله هر کس که بوده ده. اره، خیلی سابقه ویدیو بود که دلیل مو واده آقای چگر د بین میچی TV بود دیگه، ایر ویدیو کده بوده شه، یا که نوربن چینل تازه تازه شروع کده بود که ویدیو شی گرفته بود. اره، واده دیگه خیلی خوشنما تازه تازه جور شده بود دیگه که ویدیو زیرش جور کده. خو کاکای، بیرقونه بلون تو مینگرنی؟ تو نمینگرنی؟ از چی مزمه توخ کو. بوری بینندای عزیز، دوستای عزیز، شمور نشو بدم بیرق که از بین شار خیلی ریزگک دیده میشه. این امروز شموره د بیخ شی ببری. دیگه امروز چنگه، ویدیو شاید او قدر. دوستای عزیز، این روی دروی جای بیرق سی کت چنگ دیگه، بخشش باشد. اینی تر گوشش پیسنگ کدن، کتناس جای جور کدن. اینا رم هنرمندای بچای هزاره جور کده. دیگه اینه، ای بیرق از پیدمو، یعنی از شار کویټه خیلی ریزگک معلوم میشه. این امروز شموره د بیخ شی آورده. دیگه سی کت اینی تر جای، سی کت دیگه اینی منطقه یخک جور شده دیگه. از دیس که مردم رفت آمد کده، برف تخته شده، آدم بیبد میلخشه. اره، این پیش پای مو توخ کت دیگه. مسیر کو خاصا امی کوتل یک علمی منطقه شی دیگه خیلی میت دمی آدم را راست نه، این میت صاف سوتره زیمی الی را رو کوریدور. اره، دیگه این سیل کت. ماشاءالله. دیگه ایتر چنگیه. دیگه ای منطقه او قدر برف نباریده. سر انی کو دیگه ماشاءالله خیلی برف باریده ده. خصوصا پشت کو که بین ازو قله، دیگه خیلی خوب به شدت برف باریده ده. اره، دیگه اینی تر خدای خیر که امزینچ نلخشم. وزنم کلویه. دیگه اینی خمپیچی، این از اینج خمپیچ خورده ای تر تا مایی، بس از اینج خمپیچ خورده او دور موری. دیگه این تیلو بای به چنگه، چنگم بخی سیاه خود خو نشو میده که امی سنگ یگون را خطا نکنه. از راه یک دور کنم که خودم نلخشم. دیگه اینی تر ماشاءالله، اینی تر راه سیکو. اینه برادرای پشتون هم آمدن. اره. ها، چش نه، خوب چنگ بدیه. اون ریزه ریزه زوستوم هم دریه. بیننده عزیز، امو مثل که میگه یک بام دو هوا، فعلا امو شده. دیگه شما نشون دیم که یک بام دو هوا چی سختیه. اینی یک بام دو هوا، بلو برف، اینجا خیلی خدانیه. سیکت. اینی دورین شار کویټه، اون روبروی پولو گراوند. دیگه اینی دورین منطقه برف زده، یم کوی دیگه، کمری کو. اون راه را مینگرنید، راه را که صبح مو امزو راه اینچ آمده دی. دیگه بلو دیگه ماشاءالله چی قدر برف بود، اوش کدید. دیگه تا پشت پای را برف بود. دیگه ده اینچی هیت خیل نیه، مثل که بارش شده بوده ده. دیگه اینه ماشاءالله مردم خیلی د شوق و ذوق امده ریه، برادرای پشتون. اره. دیگه اینه ماشاءالله اینا امدن دیگه انجوای کدو د ای کوتل. سلام علیکم صوفی صاحب، کیا حال ہے؟ خیر خیریت ده؟ جان جوره؟ امروز ماشاءالله خوب برف باریده. سلام علیکم برادر، جان جوره، خوب استی؟ حال احوال تو خوبه؟ ها، ویډیو یه. ایتر موسم دیگه خدا کی بایه. اینه ماشاءالله د کو دیگه اینمی مشکل را داره که او مردم خوش باید بندوبست کنه 10 لیتری او را. ماشاءالله. بیشک کاکای رسیدی. حبیب لالای د خان دکان را بسته کده. اسحاق علی ازی هم د کویه. یال معلوم نیه که وا د کجا شیشتک. اره اره، سلام سلام سلام. حبیب جان خوبی؟ جان جور، حال احوال خوبه؟ ماشاءالله دیگه او تو برف باریده سر اون کوتل، خصوصا پشت کوتل و دره. نه نه، اینمی اینچی، اینچی ات خیل نیه. یک بام دو هوا که موگه میه. بیشک خدا. اینا هم زو خاطر برف آوردو میناره. این زیارت دیات تو مایه دیگه. بیشک. جور باشی، آباد باشی. اینی حال هم زبطه خشک برف مباره، دزدیس یخی. سر اونی کو خو گرم بود، اینی اینجا خوب یخ شده. اینی کسایی که بای جای نماز درست کده، اینجی نماز بخوانه. اره، اینی منطقه کسایی که نماز خواندنی باشد، اینجی نماز خوانده می‌تونن. اره، دیگه این یک چٹایی میشته اینجی، اونو قبله، جای قبله رو درست کردن که قبله اینمی دوره. اره، توخ کید، اینی تو بندای خدا زحمت کشیدن دیگه، اینی جای را اینی تر کور کدن، جای درست کدن دیگه. اون یک درخت توت هم سخت کده. اره، خدا کنه که سوز شونه، د سایه شی مردم هم شیشته نماز ادا کنه. اره، دیگه اون شار را مینگرنید، زبته باریده ره برف، خشک برف. اره، ساخت زالالی. امروز نه سفر مو چطور بود؟ یار، زبردست سفر بود. خب. خوب زیاد انجوای کدی هر دوی مو. خب. جای باقی دوستا خالی دیگه. اره دیگه. مو از کو هم تاشته دیگه. اره، یالی د اواری رسیده دیگه. امید مونی که ویدیو خوش مامده باشد. دیگه اگه ویدیو خوش مامده، چینل را حتما سبسکرایب کنید دیگه. تشکر و سلام، خداحافظ. خداحافظ.